في هذا الفيديو غادي نوريلك كيفاش درت stock تاع les pâtes غير ب 12 اورو. Donc هاد المشتريات كامل ب 12 اورو، غادي نوري لكم واش كاين فيهم. عندنا des lasagnes، soit les lasagnes هكا، soit les lasagnes بالبيض، وغادي نوري لكم la date تاعهم. La date نتاعهم وقتاش يتبيريماو، 2026. Donc راكم تشوفوا 2026. وشنو خلوهم ستوكيوهم؟ ما تستوكيوهمش في المنطقة وين تكون humide، ستوكيوهم بك في المنطقة اللي تكون يعني ما تكونش فيها رطوبة بزاف، هكا باش تبقى لكم longtemps. انا كثرت من les lasagnes parce que حنا نستعملوهم بزاف، soit les lasagnes ب sauce حمراء ولا les lasagnes بال béchamel، bien sûr بال béchamel، je veux dire ب les épinards. Donc هنايا عندي هذوما tagliatelles، عندي هذه cannelloni، jamais لا نعرف نقولها exactement البنات. عندي ثاني les lasagnes، وهنايا يعني ديت هذا وديت هذوما وديت منها هذه، يعني كل وحده وديت منها وحده. راني نخمم اذا نزيد ندير منهم غدوه، parce que هاد la promotion راح تخلص غدوه، غادي نشرح لكم كلش. Donc هذا في les catalogues تاع Carrefour déjà كانت بدات le premier حتى ال 14، يعني غدوه اللي بغى يبروفيتي من هاد l'offre، غدوه اخر اجل لهذا l'offre. Donc voilà، c'est pour ça j'ai hésité باش ندير la vidéo، mais voilà، peut-être تعاون شي ناس pour faire des économies. Donc شوفوا دايرين promotion، donc غدوه اخر اجل le 14 octobre، parce que كاين اللي يشوفوا la vidéo plus tard بعد يقول لك est-ce que la promotion elle est en cours ou pas. Donc la promotion راح تخلص 14 اكتوبر، كيما راكم تشوفوا 14 اكتوبر 2024. واذا شريتو قيس 20 اورو من هاد la gamme، la gamme Barilla ولا la gamme هذوما، donc راكم تشوفوا فيهم هذوما اللي هنايا، même la sauce tomate، même على la sauce tomate راهي تعقب، على la sauce tomate راهي تعقب، على كل la marque Barilla، soit la marque Barilla bleue ولا soit la marque، parce que كاين وحده اخرى la marque Barilla الحمراء، على كامل la marque Barilla. Donc ولا بغيتو le pain de mie ولا بغيتو هذوما كامل اللي راكم تشوفوا، هذوما les marques اللي كاينهم كامل هنايا، كي تشرو قيس 20 اورو راح تكانيوتيو 6 اورو، واذا شريتو قيس 25 اورو راح تكانيوتيو 8 اورو. من الافضل انكم تشرو pour 30 اورو، غادي يحطوا لكم 15 اورو في la cagnotte. Donc هذه franchement هذه هي l'offre، هذه la meilleure، parce que تولي لكم كيما تولي لكم un acheté un gratuit. وثاني c'est pas fini، بالنسبة للناس اللي يديروا les remboursements، اللي كانوا يتبعوني من قبل ويديروا les remboursements، راهو كاين على la marque Barilla في l'application Coupo Network. L'application Coty جاب لي ربي l'offre c'est expiré، mais في l'application Coupo Network كل واحد وكيفاش عنده l'offre. انا عندي 50 سنتيم كي نشري deux paquets. Donc وشنو هما على هاد la marque؟ شوفي نشرح لكم مليح. هما على هذه وين مكتوبة هذه، كي تفوتوا اذا لازم تشرو au moins paquet ولا زوج كيما هكا، ومن بعد ديروا les remboursements وين مكتوبة هذيكم. تشوفوا هذه مكتوبة فيها وهذه ماشي مكتوبه. Donc باش ديروا les remboursements، donc انا j'ai fait 5 remboursements عليهم، parce que deux par deux les remboursements. Donc هذيك l'application تزيد ترومبورسي لكم 2 اورو 50، يعني au final هذوما بقاو لي ب 12 اورو و 50. Quand même franchement 12 اورو 50، un bon plan كيما هاك ما تلقاوهش، يعني c'est rare وين تلقاو des bons plans كيما هكا. Bon bref، انا كي وصلت en caisse، bon قالت لي 30 اورو، j'ai déduit 15 اورو، كانت عندي 15 اورو. واذا راكم مسويفين معايا les étapes تاع les mes économies، كنت déjà كانيوتيت عليهم 15 اورو ولا l'hygiène beauté et tout. Donc j'ai payé ب 15 اورو ب la cagnotte، j'ai انا خلصت 15 اورو. Après كاين les remboursements في les applications، donc 2 اورو 50. قولوا لي واش راكم في التعليقات، قولي لي est-ce que c'était un bon plan ولا لا. المهم بالنسبة للناس اللي تبايكوت كارفور، كاين السمانه الجاية هذه، لهاد السمانه كاين les pâtes في les pâtes le riz في Intermarché. Mais pour moi ما نزيدش نشري les pâtes، غادي نشري بها في Intermarché، بالك نشري ندير stock تاع le riz، parce que le riz on consomme beaucoup et jamais trouver des promotions هكا كيما نقولوا في le riz. Donc voilà، c'est pour ça j'en ai profité. و toujours البنات كي تشرو شوفوا la date، راكم تشوفوا la date 2027، parce que كاين des fois يقول لك c'est des produits périmés، c'est pour ça يديروا لهم هكا des promotions كامل. لا، 2025، juste une offre comme ça، franchement une offre كيما نقولوا اللي vraiment intéressante، surtout en ce moment. C'est dur de faire des promotions, de faire des bons plans comme avant. انا بارطاجيتو، اللي عجبتها اللهم بارك، واللي ما عجبتهاش شنقول لكم؟ Bien sûr اللي عجبتها تخلي لي قلب باش نكمل نبارطاجي معكم des bons plans. نقول لكم كامل تهلاو في رواحتكم، نتلاقاو في فيديو واحد اخر ان شاء الله. سلام.